سلام يحوات كمي كنيخم أنا أملاخ مسكن صبوا اللخو لو ما عندي دما رابعي كفال نايت مرتم زوار مكينا حيزولكم ماتيزولخو صبوا كرداكم كا تسفاي قبر مالتيو بستخالن متن التحتوتات بداج سلازولو بتقرنيانا ترقومكو كرداكم كفتني سبيشال نتوما بولان زولخم مالتي التحتوتات بداج سلازولو سلازي يا سناي مكتستال كايس اوكي لو ما انتي اب اوتو سنيل بيخ اند اوتو فيخينا خنا مهار ازغا اب هاي واي مالتي سلازي حتوتات علنا نابو خبلوكم welke boord geeft het einde van de vluchtstrook aan يبلنا له اينيتيا خبزن اربعه بورد ناي مود داتا صرغا زود كمزولو زحبرنا نابنت بزي حد صرغا له بزي حد ناب حد وغن كا نابنت بيمان صغامن صرغا له سلازي اينيتيا بورديا تحبركا تا صرغاتيا ختوديا سلازي ناب حديو ابل تبلاكا بورد اينيتيا يبلنا له ازيا صلي من صعدان شرا زلوا مالتي يا دا ملسي سلازي صبو استوعلو ابتان حتون تا ملسن مالتي welke boord geeft het einde van de vluchtstrook aan اوكي كمزي مالتي اب اوتو سنيل بخا زلا اذا ماكينه اذا صعدا كمناتنا يا مالتي ناي تمرت ماكينه نعاينا خنصعبها مالتي jij wilt hier rechtsaf viblen nabzin yaman kitwadali khalqa ماخي op deze rijstrook blijven rijden لك خمزلخايو كينكا خزوري فقدو ويكا ايكا الدو يزبلنا زلو هجي كل جزء اب تيوري صبو مستوعال يدلي اذن كلتا لاين وي كلتا صرغيا زازلنايان زحانتي بيمان زلان كلتي انا بيمانين زطويا ግን كل جزء بستخالك متن ناس عند حرالوت يمان وغن بيمان كزور على كمالتي سلازي كابزن كلتا ابزا زلنا زي كونه ابتا حانتن يماننا زلا صرغيا ناب اخن زور علينا مخنياتو زخونه ماكينه بقدمينا يلن سلازي بستخالك متن كل جزء بيمان وغن كتحزالك سلازي ذا ماكينه بسئل ملكه خا بيمان ايكونه تنزلا سلازي ابتا يماني تخدكوني زغباكا مخنياتو زخونه زي انقفاكا بقدميخا يلن وي ماكينه يلان وي دروك ايكونن بيزي ايكونن زلو تصرغيا سلازي ناس ايزولو بستخالك متن بيمان كزور عليك سلازي jij wilt er rechtsaf mag je op deze rijstrook blijven rijden nee يمان كتكون عليك اوكي welke informatie kun je lezen op dit bord ابزا بورد زيا انت عينت information تحبر ويكا انت تحبرك كذا بورد زيا تبزلا ازغا ابسنل فيخ اب هاي واي زطنح بوردي بغون نايت تصرغيا مالتي سلازي انتي يزحبرنا زلو سبورت 120 አሎ A15 አሎ 138 አሎ ማለት እዚህን እንታይ ንዝሕብራና ዘሎ እታ 120 the maximal snelheid 120 ክዙር ከም ዘለካ ንኣብነት ኣብ ሰይ ዘላ መልሲ ንሳ the maximal snelheid het wegnummer en de hectometer aanduiding en de rijbaan aanduiding 120 maximaal snelheid en het wegnummer ka A15 en de hecto aanduiding ka 138 مالتي ስለዚህ اوكي سوري بملاسي اوكي يا ስለዚህ እዚ ኣስተውዕሉ the maximal snelheid het wegnummer en de hectometer aanduiding en de rijbaan aanduiding اوكي jij rijdt op de rechte rijstrook wat doe je in deze situatie اوكي ابزخا انت حبرنا له نابنت تا ماكينه صعدا ناتنا نسا طراي خدقصل كمان ابزحته انت زي تغاغي سلازي اذا صعدا ناي تمرت ماكينه بزعبا اي مالتي سلازي اسخا اذا بعد صعدا يخا ياي رايدت اوب ذا ريختر رايستروك ابتي يماناي وغن لنا ان vad do you in deze situatie انت تقبر لك ابز سيتويشن از مالتي انت تقبر لك يسبلنا زلو نابنت ኢንፉ ከዝገብራ ሕጂ ናብዚ ጽርግያ ዝኣትዋ እዛ ብየማንና ዘላ ጸላማ ኣላ ማለት እዩ ኣብ ጎንና ስለዚ ንሳንታ ናብትናትና ክትመጽእ ኣለዋ
ናብኡ እያ ክትመጥእ ማለት እዩ ናብኡ ኢንፉኸ ክትገብር እያ ስለዚ እንታይ ክንገብር ኣለና ኣብዚ ዝብለና ዘሎ ምርጫ ኣለና ኣሴትካን ስኻውፊየ in right stroke of nar links እንተተኻኢሉ ወይ ቦታ እንተለካ ዝከኣል እንተኾይኑ ናብቲ ንጸጋም ገጽካ ትርሕቀላ ማለት እዩ ነታ ጻዕዳ ወይ ነተን ኢንፉኸ ዝገብራ ናብ ጸጋም ገጽካ ሓንቲ ትርሕቀላ ሽዑ ንሳ ክትኣቱ ትኽእል ብቐሊል ማለት እዩ ዝከኣል እንተኾይኑ ጥራይ ይብለና ኣሎ ስለዚ ያ ቀንዕቲ ንሳ ዝከኣል እንተኾይኑ ቦታ ርኢኻ ማለት እዩ እሽኻውሽ ትገብር ሓንቲ ናብ ሊንክስ ገጽካ ትኸይድ ማለት እዩ en ab تحتي allon abnet jag makt ramte för det infogde bestuurders door långsamt ride ibland allon abnet انت تقبر رامته بستخالك متن بوتا تحت قالهم نتوم كالوت info زقبر زلو مالتي تاع الله ماكينه وانا abnet info زقبر زلو قسيلك بمزوار قس تبلالا السامس كده تخيل اي يدلني خو مالتي قس كتب لي بالكم مخنياتو نتوم بدحريخا زمصو زلو هيندرا ክትገብሮም ኢኻ ክትጸግሞም ኢኻ ቀስተልካ ሶም ቀስ ክብሎም ስለዚ ኣይከኣልኒ ማለት እዩ ስለዚ ብዝተኻለካ መጣን ቦታ እንድሓር ኣለካ ናብ ሊንክስ ገጽካ ትእለየሎ ማለት እዩ ስለዚ ጽቡቕ ኣስተውዕሉ እዚኣ ኦኬይ ናብ ዝቕጽል ሕቶና Vad du gör als je op de autosnelweg rijdt en ziet dat er een file ontstaat. نحنا زبعل صعداينا انتي بلنا له انتي كتقبر تخيل اب اوتو سنيلفيخ اب هاي واي زور انت لخا سوري رايدت يا اب اوتو سنيلفيخ تزور اندحر لخا ان بقدمي خاخا فيله كم زولنا ابنت اب زبورد 50 يبلنا له ስለዚህ ኣብዝናይ 100 ጽርግያ ኣብዝናይ 100 50 ይብለና ኣሎ ማለት እዩ ኣብ ቦርድ ንግዚኡ ብ50 ምክንያቱ ፊለ የጋጥም ከም ዘሎ ፈሊጥና ኣለና ማለት እዩ ስለዚ ብቅድሚኻ ፊለ ወይ ብዙሕ መኪና ድሓሪኢኻ እንታይ ክትገብር ኣለካ ይብለና ኣሎ ሩስትኽ ኣፍሬመ ቀሲልካ ፍሬኖ ትሕዝ ትሩስኻክለ en op het allerlaatste afremmen marsha تملس نابنت حمشاي تتصنيخا رابعاي تقبرو رابعاي تتصنيخا قاسالساي تقبرو ان اب مودا تقرب كلخا ناب تفيلخا ريما تقبر ويكا فرينو تحزي بلانا له ني كومو قبو ايكونن ان الارم ليخت انزيته ان رستخ افريما زي اتا قنعت منسي زي امار الارم تولع الارم تاسلوس كورنا زلا بمكينه مارس نساتو حبريتا تهوم نتوم بدحريت زلو فيله بقدمها خمسة قاطم زلو إذا ألارم نوعية تحبر مالتي من بدحريخا زلو سب أن إذا الرسخ أفري مخا قاسيل كخار هي ما تقبر بحانت جزء تغط زي يكونه قاس نابلكا ስለዚህ ታቀናዕቲ መልሲ እዚኣ ክትገብር ዘለካ بدحريخا زلوون كتفلطم عليك مالتي Yes, jij wilt de groene auto rechts inhalen, mag dat? نحنا مالتي نتا بقدمينا زلا قطاليا حبرا مكينه مالتي نعا كنقدما بيمان وغن ابزلنا مالتي كنقدما دلينا لنا يكالدو ويكا فقدي يبلنا مخنيات كل غيزه مقدام انتي لكم نيرم ابناي زحلفت فيديونا كمان ابناي روتنده غلغله يلق غليصن هيره كل غيزه مقدام بلينكس ويكا بصقام وغني خاتقدم ابزحتو ግን بيمان ክትቅድሞ ትኽእል ዶ ይዝብለና ዘሎ እወ ትኽእል ኢኻ بيمان ክትቅድም ትኽእለለን ቦታታት ኣለዋ ንኣብነት ልክዕ እዛ ዘለና ርብዕ ኩርናዕ ብሎክ ማርኬሪን ኣሎ ርብዕ ኩርናዕ ወይ ስኩዌር ዝኾነ ብጻዕዳ ጻዕዳ ተሓንፂፅልና ዘሎ ጽርግያ ማለት እዩ ወይ ካ ኢንፉኸ ትገብር ኣሚን ኣውትፉኸ ትገብረሉ እዩ ስለዚ እስኻ ንጸጋም ኢኻ ትከይደል ኢኻ ዘለኻ ኣብዚያ ናይ ኢንፉኸ and ኣውትፉኸ እዘን ብሎክ ማርኬሪን ማለት እዩ ከምዚ ዓይነት ሕንፃፅ ተሪኢኻ ብየማን ክትቅድም ትኽእል ኢኻ ማለት እዩ ምክንያቱ ጸኒሕካ ሕጂ እዚ ጽርግያ እዚ ክውዲ እዩ ዝሕብረና ዘሎ ዝብርብዕ ኩርናዕ እንድሓር ሓንቲ ስኩዌር እንተገይረሞ ቁርብ ምስከትካ ናይ ገለ ሜትር ምስከትካ ክዕጾይ ማለት እዩ ንየማን ገጽካ ክትከይድ ኣለካ ንጸጋም ኣይክትክእልኒ ኢኻ ማለት እዩ ስለዚ ንየማን ስለዝኾነ መገድኻ ምዝ በዓል
ቀጠልያ ሕብሪ ዘሎ በበይኑ መንገድና ስለዚ ብየማን ክንቀድሞ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ዝፍቀድ ብጸጋም ምቕዳሚ ግን ብየማን ትቅድመለን ቦታታት ካ ኣብ ኢንፉኸ ኣውትፉኸ እዚኣ ማለት እዩ ከምዚ ዓይነት ርብዕ ኩርናዕ ሕንጻጽ ዘለዎ ተሪኢኹም ወይ ድማ ኣብ ሮተንደ and ኣብ ፊለ በዘን ሰለስተ ክንቀድም ንኽእል ኢና ማለት እዩ ኣብ ሮተንደ እንድሓር ብዙሕ ራይ ስትሮክ ኣሎ ብዙሕ ጽርግያ እንድሓር ኣሎ ብየማን እውን ክትቀድም ትኽእል እያ ኣብ ፊለ ከዓ ብዙሕ መኪና እንተሎ እንድሓር ብየማንካ ዘሎ ናጻ ኣሎ ብኡ ክትከይድ ትኽእል ኢኻ ስለዚ ብየማን ክትቅድመለን ትኽእል ቦታታት ሓዝወን ኣብ ኢንፉኸ and ኣውትፉኸ ኣብዚ ማለት እዩ ናብ ጽርግያ ተኣትወሉን ትወጻሉን ማለት እዩ ብትግርኛ and ኣብ ሮተንደ ኣብ ጂኦፊየሪ and ኣብ ፊለ ኣብ ብዙሕ መኪና ከዓ ስለዚ ኣብዚ ይፍቀደና ሓንቲ ካብተን ሰለስተ እየን እዚኣ Vad kunne op dit matrixbord zien? ኣብዚ ቦርድ እዚ ኣብ ሲግናል ቦርድ እዚ ማትሪክስ ቦርድ ኣብዚ እንታይ ትርኢ ኣለኻ እንታይ ክትርኢ ትኽእል ወይ እንታይ ዝሓበረት እያ ዝንዓኻ እዩ ዝብለና ዘሎ ኦኬ ምርጫ ኣለና Aan de hand van de rijstijden kun je de kortste routes zien. ኣብዚ ቦርድ እዚ እቲ ዝሓፀረ ሩተ ወይ ጽርግያ ዝሓፀረ መንገዲ ናብ ሓደ ቦታ ትኸደሉ ዝሕብር ቦርድ ይብለና ኣሎ ግን ጌጋዩ ኦፍ ኢር ፊለስ ዛይን ናይ ፊለ ብቅድሚኻ ከም ዘሎ ዝሕብር ቦርድ ይብለና ኣሎ ልክዕ ንሳ ማለት እዩ ኣስተውዕሉላ ፊለ ብቅድሚኻ ከም ዘሎ እዩ ዝሕብረካ ብዙሕ መኪና ንኣብነት ኣብ ዝቀይሕ ቀይሕ ዘሎ ፊለ ብዙሕ መኪና ከም ዘሎ ኣብ A50 ኣትባልፍ ገለ ዝኸይድ ዘሎ ሕጂ ንኣብነት ቀይሕ ቀይሕ ዘሎ ኣብኡ ብዙሕ መኪና ከም ዘሎ እዩ ዝሕብር ስለዚ ብዛዕባ ፊለ ከምዚ ተሪኢኹም ፊለ ኣብ ምርጫ እንተሎ ብዙሕ መኪና ከም ዘሎ ዝሕብር ቦርድ ማለት እዩ Ja, oké. Jij wilt een rijstrook naar rechts opschuiven. Mag je over de doorgetrokken streep rijden? Ja, oké. ኣብዚ ኸ እንታይ ብለና ኣሎ doorgetrokken እዚ ሕንጻጽ ንኣብነት ኣብ ማእከል ዘሎ ሕንጻጽ ኣብ ማእከል ዘሎ ዝተማቃቀለ እዩ ማለት እዩ ዝተማቃቀለ ሕንጻጽ ኣብነት ኣብዚ ሓንቲ ሕንጽጽ ቦታ ትገድፈሉ ወይ ከዓ ክፉት ንበሎ ድሓን ክፉት ሕንጻጽ ኣሎ ብዚ ማእከል እዛ ብየማን ዘላ ኣብ ጫፍ ዘላ ግን ዕጹው ሕንጻጽ እዩ ብጻዕዳ ኣብ ተሓንጺጽልና ዘሎ ማለት እዩ ዕጹው ስለዚ ካብኡ ክትሰግር ኣይትኽእልን ኢኻ ዕጹው ስለ ዝኾነ ኩሉ ግዜ እንታይ ዕጹው እንድሓር ኣሎ ክትሰግር ኣይትኽእልን ኢኻ ናብቲ ብየማን ዘሎ ስለዚ ኣብ ዕጹው ኣይፍቀድኒ ግን ኣብዚኣ ክነስተውዕል ዘለና ነቲ ዕጹው ኣብዚአን ኣርባዕተ ቀጠልያ ሕብሪ ኣረው ገይርልና ዘሎ ኣርባዕተ ጽርግያ ምሽ ኣሎ ኣርባዕቲኡ ክፉት ገይርዎ ኣሎ ኖርማል ኩሉ ግዜ ዕጹው ተኮይኑ በዚ ጻዕዳ ሕንጻጽ ዕጹው ንሎሚ ግን ወይ ንሕጂ ኣብዛ እዋን እዚኣ ቀጠልያ ኣላ ስለዚ ተኸፊቱ ኣሎ ከም ክፉት እዩ ዝፍለጥ ወይ ከም ክፉት ኢኻ ትወስዶ ስለዚ ክትሰግር ትኽእል ኢኻ ስለዚ እንታይ እዚኣ ሕቶ ከዓ እንታይ ትብል ዘላ ናብቲ ራይ ስትሮክ ናብ የማን ዘሎስ ኦብስኻዩፈ ናብኡ ክትሰግር ትኽእል ዶ እዩ ዝብለና ዘሎ እሞ ከዓ ነቲ ረጊፅካ ይብለና ኣሎ ያ ይፍቀድ እዩ ምክንያቱ እንታይ ተኸፊቱ ከም ዘሎ እዩ ስለዚ እዚኣ ዕጹውቲ ጽርግያ ልክዕ ከምዘን ከፋታት እያ ትሕሰብ ኣብዛ እዋን እዚኣ ማለት እዩ ስለዚ ያ ትሰግር ኣብ ኖርማል ግን ንኣብነት እዘን ቀጠልያ እንተዘይድነብራ ዕጹው እዩ ስለዚ ክትሰግር ኣይፍቀደካን ግን ንሳ ከፊትልና ከም ዘሎ እዚ ጽርግያ እዚ ክፉት እዩ ክዝውር ይፍቀደካ ይብለና ኣሎ ብቀጠልያ ሕብሪ ገይሩ ማለት እዩ ስለዚ ያ መልሳ ኦኬ vat wordt het met deze pijl bedoeld እዚኣ ፓይል እዚ ሕጂ ሲግናል ቦርድ እዚ ኣብ እንታይ ማለት እያ እዚኣ እዩ ዝብለና ዘሎ ምልክት እንታይ ትገብረልና ኣላ ራእዮ ምልክት ብጫ ትገብረልና ኣላ ናብ የማን ወገን ከዓ ምልክት ገይራ ኣላ ስለዚ ፎልክ ደይዘ ራይስትሮክ ኣብቲ ዘለኻዮ ማለት እዩ ዝውር ዘለኻ ዘውር ይብለና ኣሎ ደይዘ ራይስትሮክ ላይድት ናር ኢን ኣፍሪት እዛ ራይስትሮክ እዚኣ ኣብ መወዳእታ እንታይ ክትከውን ክትወፅእ ኢኻ ትብለና ኣላ ደይዘ ራይስትሮክ ሃት ስትራክስ ዲኽት እዚ ዝውረሉ ዘለኻ ራይስትሮክ ጽኒሕ ኢሉስ ክዕጾ ይብለና ኣሎ
يا لك إذا ملكت قبرنا لا بيتش هقول جيزة ملكت حبريتاي كتعصع مالتي صنحيلا قيح تكون يا مالتي شو قيح مسكونت تقليلو كعصي مالتي هاي فقدكاني كم جا بيتش خلا زور تخليها جنستراكس كتعصع مالتي ስለዚህ صنحيلا خمزي لك ستوب ليخت وي كاسمافورو لك مش بيتش انت يبكا كمزي بيتش ملكت اندحر غيرو صنحيلو خا قيح يخون مالتي ስለዚህ ናይ ተጠንቀቕ ኣዝያ ጽንሒላ ክትዕጽያ ይብለና ኣሎ ስለዚህ ኣብ ዕጹ ከዓ ዝውር ስለዘይ ትኽእል ናብ ሬኽት ስገጽካ ክትከይድ ኣለካ ወይ ናብ የማን ናብቲ ዝሕብረካ ዘሎ ሕንጻጽ ስለዚህ እዚኣ እንታይ ደይዘ ራይስትሮክ ካት ስትራክስ ዲኽት እዛ ቦርድ እዚኣ እንታይ ማለት እያ ጽንሒላ ክትዕጽያ እዛ ጽርግያ ዝውረላ ዘለኻ ጽንሒላ ክትዕጽያ ማለት እዩ ስለዚህ ነዚኣ ተሪኢኻ ናብ የማን ትኸይድ እዛ ቦርድ እዚኣ ማለት እዩ እንታይ ማለት እያ ትብለና ዘላ እዚኣ ሕቶ እዚኣ ማለት ከዓ ጽንሒላ ከም ትዕጾ ዝሕብር اوكي نايلو معنت فيديونا ابزيات ابقي على مالتي ابز مص زولو دما كمز عينت حتوتات حيزلكم كمصي وي زخونه زدلكم منالبات كبد زبله وينعكم زخبدكم زخونه انتلو حبرونيكم انا بتعم يقني لي سسنا يحوات سبسكرايب جن اي ترسعو بفلايك شير بليز سبسكرايب جبروا لي انا خاتباراتي عمل مثلا دس يلن مريسه خدقم بزح فيديوهات مالتي كلا سبسكرايب انا شير تغيركم اون بتاعم صبو نيرو مالتي لذي سسنا يا حوات تشاو It's caught in the crossfire